نعمتن جو انڪار ڪندؤ. ومن دونهما جنتان. ۽ انهن ٻن باغن کان سواء ٻيا به ٻه باغ آهن. فبأي آلاء ربڪما تڪذبان. پوء اي جنو ۽ ماڻهوؤ پنهنجي پالڻهار جي ڪهڙين ڪهڙين نعمتن جو انڪار ڪندؤ؟ مدهامتان. ٻئي ڏاڍا ساوا چهچ آهن. فبأي آلاء ربڪما تڪذبان. پوء اي جنو ۽ ماڻهوؤ پنهنجي پالڻهار جي ڪهڙين ڪهڙين نعمتن جو انڪار ڪندؤ؟ فيهما عينان نضاختان. انهن ٻنهي باغن ۾ ڦوهاري وانگر جوش سان پاڻي نڪرڻ وارا ٻه چشما هوندا. فبأي آلاء ربڪما تڪذبان. پوء اي جنو ۽ ماڻهوؤ پنهنجي پالڻهار جي ڪهڙين ڪهڙين نعمتن جو انڪار ڪندؤ؟ فيهما فاڪهة ونخل ورمان. انهن ٻنهي باغن ۾ هر جنس جو ميوو، کجيون ۽ ڏاڙهون هوندا. فبأي آلاء ربڪما تڪذبان. پوء اي جنو ۽ ماڻهوؤ پنهنجي پالڻهار جي ڪهڙين ڪهڙين نعمتن جو انڪار ڪندؤ؟ فيهن خيرات حسان. انهن باغن ۾ سڳوريون سهڻيون زالون هونديون. فبأي آلاء ربڪما تڪذبان. پوء اي جنو ۽ ماڻهوؤ پنهنجي پالڻهار جي ڪهڙين ڪهڙين نعمتن جو انڪار ڪندؤ؟ حور مقصورات في الخيام. حورون تنبن منجهه پرده نشين هونديون. فبأي آلاء ربڪما تڪذبان. پوء اي جنو ۽ ماڻهوؤ پنهنجي پالڻهار جي ڪهڙين ڪهڙين نعمتن جو انڪار ڪندؤ؟ لم يطمثهن انس قبلهم ولا جان. انهن کي انهن بهشتين کان اڳ نڪي ڪنهن ماڻهوء ۽ نڪي ڪنهن جن ڇهيو آهي. فبأي آلاء ربڪما تڪذبان. پوء اي جنو ۽ ماڻهوؤ! پنهنجي پالڻهار جي ڪهڙين ڪهڙين نعمتن جو انڪار ڪندؤ؟ متڪئين علي رفرف خضر وعبقري حسان. ساون ويهاڻن ۽ سهڻن پٿيراڻين تي ٽيڪ ڏيئي ويٺل هوندا. فبأي آلاء ربڪما تڪذبان. پوء اي جنو ۽ ماڻهوؤ! پنهنجي پالڻهار جي ڪهڙين ڪهڙين نعمتن جو انڪار ڪندؤ؟ تبارڪ اسم ربڪ ذي الجلال والاڪرام. اي محمد عليه الصلوة والسلام! تنهنجي پالڻهار عزت واري ۽ نعمتن واري جو نالو وڏي برڪت وارو آهي.